وش اتک کناں گلی راج مئے سیگمنٹ سٹوری لائن 360 ءَ۔ سٹوری لائن 360 ءَ مروچی ما گپ کنیں بی ایم سی ءِ جو اسٹوڈنٹس آں، آیانی یک برے زہرشانی ءِ سرا آیانا بندات کتا وتی۔ آیانی گوشگیں کہ مئے بازیں لوٹ اور بازیں مئے مطالبات استاں، مئے مسائل استاں، جو کہ کالج انتظامیہ ءَ آ اشاں اش نہ کنگ ءَ اور اش نہ کنگ ءِ سبب ءَ جو اسے آیانا وتی آخری جو اسے منطق ہمے استعمال کتا، آخری طریقہ کار ہمے استعمال کتا کہ ما زہرشانی کنیں۔ آیانی مطالبات چی آں، آیانی لوٹ چی آں، آیانی لوٹ چچو جائز آں۔ ما کوشش کنیں کہ مئے پروگرام ءِ توکا مارا جو استے کالج انتظامیہ اور گورنمنٹ ءِ نیمگا چی بھی یہ موقف بیتی، اسٹوڈنٹس آناں بھی ما وتی جو استے پروگرام ءِ توکا لائن ءِ سرا زوریں اور آیانی گپ ءَ اش کنیں۔ درست چی ساری مئے رپورٹر محمد ابرار ہمارا جوائن کتا، آئی ءَ چی کمو تفصیلات زوریں، انچو کہ ما زانیں اشاں زہرشانی بھی درشان کتا اور 12 چی 5 تک، صبح 12 چی، روچے 12 چی 5 بج تک اشانی زہرشانی برجا بوتا۔ اور بچہ بھی یک مردمے بھی استی جو کہ مذاکرات کنگی بھی کوشش کنگی تاکہ چیز سموتھ بہ بینت۔ یک نیمگا گوشگ ہمے بھی کہ وتی مرضی حساب ءَ جو استی ایگزام ءِ واسطہ اسٹوڈنٹس چوش کنگی آں اور اسٹوڈنٹس آنی گوشگی کہ مئے اسکالرشپ ہڑپ کنگ بوگ ءَ۔ چے جو استی تک و پاناتا ما پروگرام ءِ توکا اے درو چیزانا پدر کنیں اور گپ و تران کنیں۔ وش اتک کنیں ابرار۔ جی ابرار، ذرا تفصیلات بتائیے گا کہ ان کے جو اسٹوڈنٹس ہیں وہ صرف کیا اسکالرشپ کے لیے ہی سراپا احتجاج ہیں یا ان کے اور بھی مطالبات ہیں؟ جی، اسکالرشپ سمیت مزید ان کے مطالبات ہیں، جس میں جو ہے داخلے کی پالیسیوں کے حوالے سے بتایا گیا کہ سفارشیوں کے ذریعے داخلے کروائے جاتے ہیں اور امتحانات کا کوئی سلیبس متعین نہیں کیا گیا ہے، بلکہ اپنی منمانیوں اور ضد کی وجہ سے جو اسٹوڈنٹس اور ٹیچرز کے درمیان کانفلکٹس ہوتے ہیں، اس کی بنا پر فیل کیا جاتا ہے اور امتحانات کو مقررہ وقت پہ نہیں لیا جاتا ہے، اس میں ڈیلے کیا جاتا ہے۔ اور کالج اور ہاسٹل کی جو سیکیورٹی ہے، اس میں بالخصوص سیکیورٹی کیمراز نہیں لگے ہوئے ہیں اور کوئی سیکیورٹی کا ذمہ دار اہلکار وغیرہ جو ہے تعینات نہیں کیے گئے۔ اس کے علاوہ ہاسٹلز میں جو دوسرے ناپید ابرار، کوئی اس طرح کی سیکیورٹی کا واقعہ کوئی پیش آیا ہے ہاسٹل میں؟ فی الحال ناخوشگوار واقعہ پیش نہیں آیا، البتہ بتایا جا رہا ہے کہ چیزوں کی مطلب چوری وغیرہ جیسے پیش آ رہے ہیں، لیکن آج کل جس قسم کے سیکیورٹی کے حالات ہیں بلوچستان کے، کوئٹہ کے، اس حساب سے سیکیورٹی بالکل ناپید ہے، بالکل اس کے لیے جو ہے نا ایک اتنے بڑے لیول کا جو کالج ہے، میڈیکل کالج ہے اکیلا، اس میں جو ہے سیکیورٹی بالکل نہ ہونے کے برابر، کوئی بھی آ جا سکتا ہے۔ ہم بھی جب وہاں پہ جاتے ہیں، نہ کوئی پوچھنے والا، نہ کوئی چیک پوائنٹس ہیں، ہاسٹل میں، کالج میں کہیں بھی ہم بآسانی ایک شخص پہنچ سکتا ہے۔ اس کے علاوہ ہاسٹل کے دوسرے مسائل بھی ہیں، سہولیات ہیں، جس میں گیس، ابھی پچھلے دنوں میں جو گیس دھماکہ ہوا تھا، اس میں ایک ڈاکٹر عرفان تھے، وہ اس میں جاں بحق ہو گئے تھے۔ جی۔ جی، بہت بہت شکریہ ابرار۔ ابرار ہمارا جوائن کتا بوتا، یہ تفصیلات دے تو ایشی صرف آئینی اسکالرشپ ایشو نہیں، سیکیورٹی بھی ایشو ہے اور آئینی جو ایسے ایشوز بھی استاں کہ جو کیمراز موجود نیاں، ہاسٹلانا بیسک سہولیات موجود نیاں، اے سہولیات مارا دیگ بہ بیاں، سیکیورٹی تعینات کنگ بہ بی، کیمراز بہ بیاں، گیس ءِ سبب ءَ جو کہ یک سلنڈر تراکی بوتا، اے توکا یک اسٹوڈنٹ ہم جو ڈاکٹر بوتا، آئی جو اسے جاں بحق بوتا، انچو کہ ابرار مارا تفصیلات دیگا بوتا۔ ما کوشش کنیں کہ ما جو اسے ڈاکٹر ہمیں کہ نشتگاں، اسٹوڈنٹس آ جو کہ زہرشانی درشان کنگے، ہمایاں ہی لائن ءَ بزیرو، آیاں چی وت معلوم بکنی کہ تفصیلات چی ہیں، آیانی مطالبات چی ہیں اور آیانی لوٹ چی ہے، اش کنگ نہ بی۔ ادا من شمئے گپے بگوشاں کہ جو پرنسپل بوتا، مندوخیل صاحب، آئی گوما ما رابطہ کتگی، آئی گوشتی کہ بیتی وتی موقف بدا، یہ گوشگ ہمیں بوتا کہ پروٹیسٹ سببا ما ریزگنیشن داتا اور جو اسے ما وتی عہدے چی ریزائن بیتگاں، ما اے درگت ءَ جو اسے گپ و تران نہ کناں۔ ادا یک ایشو ایشی بھی کہ جو فنڈز بینتی، آ مزنی مزنی فنڈز ایر کنگ بینتی بجٹ توکا ای کالجز، یونیورسٹیانی واسطہ، لیکن آ ہمدا خرچ نہ بینتی۔ نو اے بھی یک سوالیہ نشانی کہ یک توار چست کنگ بوتا اسٹوڈنٹسانی نیمگا چا، پرچا جو اسے پرنسپل ءَ وتی ریزگنیشن جمع کنائینتا۔ آئی ریزگنیشن جمع کنگ ءِ سبب چی بوتا؟ چے سوالاتانی جوابا چے یا پٹ و پول چے آئی ءَ وتا استثنا زورگ ءِ واسطہ، وتا پروٹیکٹ کنگ ءِ واسطہ آئی ریزگنیشن زرتا؟ ما باز کوشش کتی کہ آ لائن ءِ سرا بیتی، مئے گوما گپ و تران بکن اور وتی بھی موقف ءَ ایر بکنتی۔ چاہے پرنسپل استے آئی نا یہ زکگے روچہ ہی جو استے وتی ریزگنیشن داتا بوتا، آ بری الذمہ بوت نہ کن اے سوالان چے جو ہما اسٹوڈنٹس چست کنگیا۔ لیکن اگر ما بچارے تے دومی گپ اے بیگے کہ جو کالج ہے آئے، جو کالج انتظامیہ نیمگا چے اے بیان کائے گئے کہ وتی من مرضی ہے، وتی مرضی ردا جیسے امتحان ہے، جیسے طریقہ کار لوٹگے اسٹوڈنٹ، ہمیں سبب انتظامیہ پریشر کنگے واسطہ اے پیمے جیسے احتجاج کنگیا اور اے وڑی زہرشانی کنگیا۔ ما کوشش کنی کہ اسٹوڈنٹ ء گوما مئے رابطہ بہ بی، گڑا آئی گوما گپ و حال کنی اور آیانی لوٹ چی آں، آیانی مطالبات چی آں، آیا اے جو گپے ایشی توکا راستی استے یا نہ کہ آ وتی امتحاناتانی جو استے سابوتاژ کنگے واسطہ اے وڑی گامگیج زورگیاں۔ ادا زوری گونڈی بریک ء، بریک ء پد کائیں اور گپ و تران کنی۔